ٹھیک۔ ہݨ ہک ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ اے اساں وی ڈھولا نبھیندے ودے ہاں، کوئی ہار آوے ہا، واہ، واہ۔ چھوڑ ونڄی ہا۔ ارے پچھوں تے چھوڑ گا، چڑھاں ٻیٹھاں، کوئی ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ واہ۔ اے اساں وی ڈھولا نبھیندے ودے ہاں، کوئی ہار آڑی مݨا توئی تل حقہ پھٹی ویندی ہے۔ کوئی ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ اے اساں وی ڈھولا نبھیندے ودے، نہ چکسوں۔ کوئی ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ اے اساں وی ڈھولا نبھیندے ودے، آڑی چار پکھے چھت ݙتی کھڑی، کوئی ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ او گھوٹ دا پیو آہدے سی ککڑ سانڈے، کوئی ہار آوے، چھوڑ ونڄی ہا۔ کیا بات ہے یار۔ اساں وی ڈھولا نبھیندے ودے ہاں، 5 روپے دی ویل، گھوٹ دے ناں دی ویل، شالا ودھ ودھ تھیوا ڈھیر، کوئی ہار آوے ہا، چھوڑ ونڄی ہا۔ واہ واہ۔ اے اساں وی ڈھولا نبھیندے ودے ہاں، کوئی ہار آوے، لالو چھوار ہنگی تے۔ تھئی نہ، تھئی نہ، تھئی نہ۔ واہ واہ۔ اللہ سے تھئی نہ۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ شادی تے ٻیٹھا ہمی، سنگتی میرے کن کھسکے، اڳے دی بار تھی میں ساری زلاویلی کھڑا رہے۔ واہ یار واہ، کیا بات ہے مصطفیٰ۔ واہ واہ۔ بڑی مدت دے بعد۔ محبت دی دنیا وسیندے وسیندے۔ دوستو، اے پروگرام میں ناچیز مختیار بڈھاݨی اوندی بیٹھک تے وڄے آلا۔ بے شک۔ سارے بہترین دوست جناب اختر عبرت صاحب۔ حاجی پیر بخش۔ پیر بخش باغلانی۔ ہاں، پیر بخش صاحب باغلانی۔ آفتاب جان۔ تے آفتاب جان، اے ساݙے کول اڄ تشریف گھن آئن، ساݙے واسطے بہت بڑا اعزاز ہے۔ کمال مہربانی۔ تے میں مخاطب مختیار بڈھاݨی۔ جی۔ تے انہیں لفظاں دے نال کہ محبت دی دنیا وسیندے وسیندے ہیں۔ کہ محبت دی دنیا وسیندے وسیندے ہیں، چاہت دی تاݨی تݨیندے تݨیندے ہیں۔ آکھیس ونڄاوݨ توں پہلے ذرا سوچ گھنی، وݙا وقت لڳدے بݨیندے۔ بڑے، آہ، ہائے ہائے۔ ہائے۔